دونك السلام عليكم ومرحبا بالجميع. ان شاء الله تعالى يعني اليوم غادي نشوفوا لي ليميت دي فونكسيون راسيونيل ملي كيتكتبوا على شكل بولينوم سور بولينوم، ستادير عندنا واحد فونكسيون سو فورم دو فراكسيون ياك، واللي حنا كنقلبوا لها على الليميت ديالها lorsque x tend vers l'infini, soit plus l'infini soit moins l'infini. Donc dans le cas général عندنا p de x comme polynôme كتساوي مثلا ax à la puissance n plus bx n moins 1 plus cx n moins 2. دونك كنبقاو غاديين حتى نوصلوا لواحد واحد الفاكتور اللي هو انديبوندون ديال x، يمكن لينا مثلا نسميوه الفا ياك. هذا بالنسبه ل P دو x. بالنسبه ل Q دو x كذلك هي بولينوم، يمكن لي نكتبها مثلا على شكل مثلا الفا x على بويسونس n بلس بيتا مثلا x على بويسونس n موان 1 ياك. وحنا غاديين حتى كنوصلوا لواحد لو نومبر انديبوندون نسميوه مثلا ايبسيلون ولا اللي كان. دونك هادو سو سون دي نومبر ماشي شي حاجه. دونك ليميت ديال هاد لو جونغ ديال لي فونكسيون، دونك ليميت ديال x طون فير لانفيني ديال هاد ديال واحد لا فونكسيون f دو x اللي هي على شكل دو بولينوم، يعني p دو x sur k دو x. شنو هي؟ كناخد فين كاين البويسونس لا بلو غروند، وهنا كذلك كناخد فين كاينه لا بويسونس يعني القوه او الاس الكبير. هنا مثلا غادي ناخد هي الليميت كون x tend vers l'infini la valeur absolue p de x غناخد مثلا a x à la puissance n، وهنا غادي ناخد مثلا الفا x à la puissance m باش يكون الفرق باش ما نختزلوش. وحنا غاديين دونك على بويسونس ام، وكنشوف النهايه اللي كاينه. بعض النهايات اللي هي معروفه هنايا، فإلا عندي مثلا واحد لو نومبر سوا نيجاتيف سوا بوزيتيف، الا عندي واحد ال سور لانفيني فهنا كيعطيني الزيرو. الا عندي مثلا الزيرو سور لانفيني soit plus l'infini soit moins l'infini فكتعطيني زيرو. هادو سو سون دي فورم ديتيرميني. وعندي كذلك لانفيني moins ou bien plus sur زيرو كتعطيني لانفيني. دونك هادو اللي غادي نحاولوا نطبقوا في هاد لي زيكزامبل اللي عندنا. فليكزامبل الاولاني عندنا مثلا ليميت كون x tend vers moins l'infini, 4x à la puissance 5, moins 3x à la puissance 3, moins 2x plus 7, sur moins 3x à la puissance 3, moins 2x plus 7. قلنا هنا حيت عندي لانفيني كناخد لي بويسونس اللي هما كبارين، يعني هذه هي الليميت كون x tend vers moins l'infini. الكبيره هنايا هي 4x à la puissance 5 donc 4x à la puissance 5، والتحتانيه البولينوم التحتانيه عندي moins 3x à la puissance 3 donc moins 3x à la puissance 3. دونك هنايا غادي نختزلو، غادي نخدمو الماتيماتيك. دونك عندنا الليميت كون x tend vers moins l'infini، هنايا عندي moins 4 sur 3، هنا عندي x à la puissance 5 sur x à la puissance 3 كتعطيني x à la puissance 2. Donc limite en général lorsque x tend vers moins l'infini شفناها في الفيديو اللي قبل ديال x au carré، حيت هذا بير فكتعطيني بلس لانفيني، وبلس لانفيني فاش غادي نضربها في واحد لو نومبر اللي هو نيجاتيف فغادي تعطيني موان لانفيني. دونك هاد الليميت شنو كتعطيني هي موان لانفيني. كنتمنى يكون واضح.
دونك بالنسبه للبولينوم الثانيه عندنا ليميت كون x tend vers plus l'infini moins 2x à la puissance 4 moins 3x au carré moins 2x plus 7 sur 11x au carré moins 2x plus 7. يعني تقريبا عندنا نفس الخدمه. غادي ناخذوا لي بويسونس الكبار. عندي هنا moins 2x à la puissance 4 وهنا عندي 11x au carré. دونك غادي تكون هي الليميت كون x tend vers plus l'infini ديال moins 2x à la puissance 4 sur 11x au carré كتعطينا هي الليميت quand x tend vers plus l'infini moins 2 sur 11 x la puissance 4 أس 4 على x au carré هي x au carré. donc الليميت فاش x tend vers plus l'infini ديال x au carré هي plus l'infini. plus l'infini في moins 2 sur 11 غادي تعطينا هي moins l'infini. donc هي moins l'infini. بالنسبة للثالثة عندنا الليميت quand x tend vers plus l'infini ديال moins 5x à la puissance 3 moins 1 sur 2x à la puissance 7 plus 5x moins 2. هنا دائما كنخدموا بنفس العمليه يعني كناخذوا لي بويسونس الكبار دونك كتساوي الليميت quand x tend vers plus l'infini ديال moins 5 x à la puissance 3 sur 2x à la puissance 7 كتعطينا هي الليميت quand x tend vers plus l'infini. هنا عندي moins 5 sur 2 وهنا عندي x à la puissance 3 وهنا عندي x à la puissance 5 دونك غادي تكون هي 1 بحال عندي fois 1 sur x à la puissance 4 ياك. طيب دابا هنا الا كانت x tend vers l'infini غادي تكون 1 الا عوضنا هنا بلانفيني او لا بلوس لانفيني غادي تكون هي 1 sur plus l'infini. هنا قلنا في لي فورم ديتيرميني الا عندي واحد ال واحد لو نومبر sur l'infini ديريكتومون كتعطيني 0 دونك هذه غادي تكون هي ليميت كون x tend vers plus l'infini ديال 1 sur x à la puissance 4 غادي تكون هي 0 و 0 fois moins 5 sur 2 غادي تكون هي 0 دونك هاد لا ليميت هادي شنو كتعطيني 0. طيب بالنسبه ليكزامبل نيميرو 4 عندنا الليميت كون x tend vers moins l'infini ديال moins 3x à la puissance 5 plus x moins 24 sur x à la puissance 3 plus 3 facteur de 7x au carré moins 2 دونك هنا يعني ميم ريغل كنخدموا بها غير هنايا حيت عندي واحد البرودوي ولا عندي واحد لا مولتيبليكاسيون دونك اول حاجه خاصني نديرها شنو هي انني نخرج هنا البويسونس الكبيره. ما غاديش ندير ديفلوبمون كامل غناخذ البويسونس الكبيره في الاول والبويسونس الثانيه في الثاني ندير لا مولتيبليكاسيون ديال البرودوي ديالهم ويعطيني لا بويسونس لا بلو غروند ديال هاد البولينوم اللي هنا. يعني غادي تعطيني هي الليميت quand x tend vers moins l'infini ديال moins 3 x à la puissance 5 هذه هي الكبيره. هنا لتحت عندي x à la puissance 3 هي الكبيره وهنا عندي 7 x au carré دونك fois 7 x au carré. شنو غادي تعطيني الليميت quand x tend vers moins l'infini ديال moins 3 x à la puissance 5 sur 7 x à la puissance 5 دونك بالاختزال غادي تمشي x à la puissance 5 sur x à la puissance 5 دونك سي 1. شنو غادي تبقى ليا غتبقى ليا فقط moins 3 sur 7 دونك الليميت ديال هاد لا فونكسيون هي moins 3 sur 7. Donc, pour cinquième exemple, on a la limite quand x tend vers moins l'infini, ديال 2
x au carré plus 2x moins 3. حتى هاد الباراغراف راها تري سامبل، ماشي شي حاجه اللي معقده. الباراغراف الثانيه اللي غادي يكون فيها x طونفير واحد x0 بيان ديتيرميني هي اللي فيها الخدمه، فيها المرافق، فيها التغيير، فيها بزاف ديال الحوايج. دونك عندنا هاد الليميت هذا ميم يعني نفس البرانسيب. دونك غادي تكون عندنا الليميت كون x طونفير موان لانفيني ديال 2x au carré sur 3x au carré. دونك غتمشي هذه مع هذه وغادي تبقى لنا 2 sur 3. 2 sur 3. Sixième exemple, عندنا الليميت quand x tend vers plus l'infini ديال 1 على x fois x plus 1 moins 1 sur x. دونك هنا اول حاجه خاصني نديرها شنو هي انني غنوحد المقام ياك، ثم غادي نخدموا بالبرانسيب اللي عندنا، يعني كتساوي الليميت كون x tend vers plus l'infini. دونك غادي تكون عندي اما نضرب هنايا في x plus 1 اما غادي ندير لا مولتيبليكاسيون ديالهم بجوج بحال. دونك هنا غادي تبقى كيف ما هي 1 وهنا غادي تكون عندي موان x بلس 1 وهنا غادي تكون عندي x فوا x بلس 1 باش هنا تكون عندي x بلس 1. دونك حتى هنا x بلس 1. دونك غادي تعطيني الليميت كون x tend vers plus l'infini. هنا عندي 1 لان هاد الكتابه هذه هي 1 موان x موان 1. دونك غتمشي 1 مع موان 1 غادي تبقى عندي موان x sur هنا عندي x fois x سي x au carré plus x كتعطي limite quand x tend vers plus l'infini ديال موان x على x au carré. دونك غادي تعطينا هي الليميت quand x tend vers plus l'infini ديال moins 1 sur x. En général 1 sur l'infini c'est 0. هذه اللي شفنا 1 sur l'infini c'est 0 fois moins 1. donc toujours هاد الليميت هذه كتساوي 0. donc بالنسبه لليميت avant le dernier avant la dernière. donc شنو عندنا الليميت quand x tend vers plus l'infini. هنا كما درنا قبيله ضروري نوحدوا المقام، فهمنا؟ دونك غادي تكون عندي هي 9 x moins 1 fois 2 x à la puissance 5 moins 7 moins 1 sur 2 x à la puissance 5 moins 7. donc c'est très facile. donc égale limite quand x tend vers plus l'infini. هنا غادي نديرو بحال قبيله، يعني ما غاديش نحتاجوا اننا نفككوها وندخلوا في بزاف ديال الحسابات، فقط غادي ناخذوا البويسونس الكبيره ونضربوها في البويسونس الكبيره الاخرى باش تعطيني لا بلو غروند بويسونس ديال البولينوم اللي الفوق. دونك 9 في جوج او بيان كتعطينا 18 و اكس في اكس على بويسونس 5 دونك اكس على بويسونس 6. دونك الاخرين ما عنديش علاش نحسبهم لانهم ما غيدخلوش في الحساب ديال ليميت sur 2 x à la puissance 5. donc en général هي limite quand x tend vers plus l'infini 18 على جوج ou bien 18 sur 2 c'est 9 x à la puissance 6 sur x à la puissance 5 c'est x. donc limite quand x tend vers plus l'infini ديال x هي plus l'infini fois 9 donc c'est plus l'infini. donc غادي تعطينا هي plus l'infini. donc dernier exemple عندنا limite quand x tend vers plus l'infini ديال 3 x à la puissance 4 moins 4
x à la puissance 3 plus 3 sur x à la puissance 5 moins 2. Donc, même principe toujours, كنخدمو به. عندنا limite quand x tend vers plus l'infini, ديال 3 x à la puissance 4 sur x à la puissance 5. كتعطينا هي limite quand x tend vers plus l'infini, toujours 3. وهنا x à la puissance 4 sur x à la puissance 5. Donc, c'est 1 sur x. 1 sur l'infini, c'est 0. 0 fois 3, c'est 0. Donc, هاد الليميت هادي هي 0. كنتمنى انه يكون واضح، انه يكون مفهوم. هاد لي زيكزامبل يكونوا وفاو هاد البارتي هادي. دونك الفيديو الجاي ان شاء الله تعالى غادي نشوفوا يعني ميم جونغ ديال لي فونكسيون، c'est-à-dire لي فونكسيون راسيونيل، ولكن هاد المره غادي نشوفوا ليميت كون اكس طون فيغ واحد اكس زيرو بيان ديتيرميني، c'est-à-dire un nombre pas l'infini. Donc merci pour votre attention. Assalamu alaikum.